يا أيها الذين آمنوا إذا تناجيتم بدين إلى أجل مسمى فاكتبوه وليكتب بينكم كاتب بالعدل ولا يأب كاتب أن يكتب كما علمه الله فليكتب وليملي الذي عليه الحق وليتق الله ربه ولا يبخس منه شيئا فإن كان الذي عليه الحق سفيها أو ضعيفا أو لا يستطيع أن يمله فليملل وليه بالعدل واستشهدوا شهيدين من رجالكم فإن لم يكونا رجلين فرجل وامرأتان ممن ترضون من الشهداء أن تضل إحداهما فتذكر إحداهما الأخرى ولا يأبى الشهداء إذا ما دعوا ولا تسأموا أن تكتبوه صغيرا أو كبيرا إلى أجله ذلكم أقسط عند الله وأقوم للشهادة وأدنى ألا ترتابوا إلا أن تكون تجارة حاضرة تديرونها بينكم فليس عليكم جناح ألا تكتبوها وأشهدوا إذا تبايعتم ولا يضار كاتب ولا شهيد. السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على أشرف المخلوقين وعلى آله وصحبه أجمعين أما بعد. الحمد لله. എല്ലാവർക്കും സുഖമാണെന്ന് വിശ്വസിക്കുകയാണ്. ഏകദേശം 20ഓളം ദിവസമായി നമ്മുടെ ഈ മജ്‌ലിസ് നടന്നിട്ട് ഉംറ യാത്രയിലായിരുന്നു. അൽഹംദുലില്ലാഹ്, അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല മഖ്ബൂലും മബ്റൂറുമായ ഹജ്ജും ഉംറയും ചെയ്യാനുള്ള തൗഫീഖ് നമുക്കെല്ലാം നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. ഒരുപാട് ആളുകൾ ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞവരുണ്ട്. എല്ലാവർക്കും വേണ്ടി അൽഹംദുലില്ലാഹ് അവിടെ വെച്ച് നിങ്ങളൊക്കെ കണ്ടിട്ടുണ്ടാകും. ആത്മാർത്ഥമായി തന്നെ ദുആ ചെയ്യാൻ സാധിച്ചു. അല്ലാഹു സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. കുറേ ദിവസങ്ങളായി പല ആളുകളും ചോദിക്കുന്നുണ്ട് മജ്‌ലിസ് എന്തുകൊണ്ടാണ് നടക്കാത്തത് എന്നുള്ളത്. ഏതായാലും പല സാഹചര്യങ്ങളും സാങ്കേതിക പ്രശ്നങ്ങളും ഉള്ളത് കൊണ്ട് തന്നെ ഉംറക്ക് യാതൊരു തടസ്സവും ആദ്യത്തെ ഉംറ ആയതുകൊണ്ട് തന്നെ തടസ്സങ്ങൾ ഉണ്ടാകാൻ പാടില്ല എന്ന ഒരു നിർബന്ധ ബുദ്ധിയുള്ളത് കൊണ്ട് അൽഹംദുലില്ലാഹ് അമലുകളിൽ പൂർണ്ണമായി ശ്രദ്ധിക്കാൻ സാധിച്ചു. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എല്ലാ അമലുകളും നമ്മിൽ നിന്നും സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് ഇന്നത്തെ മജ്‌ലിസ് ആരംഭിക്കുകയാണ്. പല ആളുകളും ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞവരുണ്ട്. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവർക്കും വേണ്ടിയും ദുആ ചെയ്യും. കുറച്ച് ദിവസങ്ങളായി നല്ല പനിയും ജലദോഷവും ചുമയൊക്കെ ആയിട്ട് അങ്ങനെ നിൽക്കുകയാണ്. ചെറിയ ശാരീരിക പ്രയാസങ്ങളുണ്ട്. എങ്കിലും ഈ കഴിഞ്ഞ ദിവസങ്ങളിലൊക്കെ അൽഹംദുലില്ലാഹ് ഓൺലൈനിൽ ചൊല്ലിയിട്ടില്ലെങ്കിലും നമ്മളൊക്കെ അസ്മാഉൽ ഹുസ്നയും അസ്മാഉൽ ബദറൊക്കെ ചൊല്ലുന്നുണ്ട് എന്നറിഞ്ഞു. അൽഹംദുലില്ലാഹ്, അല്ലാഹു സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ഈ മജ്‌ലിസ് നടന്നാലും ഇല്ലെങ്കിലും മുന്നോട്ട് പോയാലും ഇല്ലെങ്കിലും നമ്മുടെ അമലുകൾക്കൊന്നും തടസ്സമാകാൻ പാടില്ല. നമ്മുടെ ശീലിച്ച ഒരു അമലുകളും ഒരിക്കലും മുറിഞ്ഞു പോകാൻ പാടില്ല. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എല്ലാ സൽക്കർമ്മങ്ങളും നമ്മിൽ നിന്നും സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് മജ്‌ലിസിലേക്ക് കടക്കാം. അല്ലാഹു പരിപൂർണമായും ഈ മജ്‌ലിസ് സ്വീകരിക്കുമാറാകട്ടെ.
إلى حضرة سيدنا وشفيعنا محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرات جميع الأنبياء والمرسلين والصحابة والتابعين وتابع التابعين إلى يوم الدين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرات آل كلهم وصحابتهم خصوصا أهل بدر رضي الله عنهم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى أرواح الأولياء والشهداء والصديقين والصالحين وإلى أرواح جميع المؤمنين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة غوثنا وقطبنا الشيخ السيد محي الدين عبد القادر الجيلاني قدس الله سره العزيز. وإلى حضرة سلطان العارفين السيد أحمد الكبير الرفاعي قدس الله سره العزيز. وإلى حضرات السيد أحمد جلال الدين البخاري قدس الله سره العزيز. وإلى حضرات السيد علي الحضرمي الباعلوي قدس الله سره العزيز. وإلى حضرة السيد محمد الباعلوي قدس الله سره العزيز. وإلى حضرة السيد أبي بكر الباعلوي قدس الله سره العزيز. وإلى حضرة السيد محمد الباعلوي قدس الله سره العزيز. وإلى حضرة السيد إبراهيم الباعلوي قدس الله سره العزيز. وإلى حضرة السيد حامد الباعلوي قدس الله سره العزيز. وإلى حضرة السيد عبد القادر الباعلوي قدس الله سره العزيز. وإلى حضرات السيد محمد البخاري قدس الله سره العزيز ونفعنا بهم أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد
لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. ഇൻഷാ അല്ലാഹ് ഈ മജ്ലിസിന്റെ അവസാനം ഞാൻ കഅബയിൽ വെച്ചു ബറാഅത്തിന്റെ ദിവസം ദുആ ചെയ്ത ദുആ ഒരിക്കൽ ഗ്രൂപ്പിൽ നമ്മുടെ യൂട്യൂബിൽ പോസ്റ്റ് ചെയ്തിരുന്നു. അതേപോലെ തന്നെ ഇൻഷാ അല്ലാഹ് ഇന്ന് നമ്മുടെ ഈ ലൈവിൽ അവസാനത്തെ ദുആ ഞാൻ മറ്റൊരു ദിവസം കഅബയിൽ വെച്ച് ദുആ ചെയ്ത ഒരു ദുആയാണ്. അതായിരിക്കും ഇന്നത്തെ ലൈവിൻ്റെ അവസാനം ഉണ്ടാവുക ദുആ ആയിട്ട്. ഇൻഷാ അല്ലാഹ് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ഒരുപാട് ആളുകൾ ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞവരുണ്ട്. ഇൻഷാ അല്ലാഹ് അസ്മാഉൽ ഹുസ്നയും അസ്മാഉൽ ബദറും നമ്മളൊക്കെ ചൊല്ലുന്നവരാണ്. ഇതിൻ്റെയൊക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹു നമ്മുടെ ഈ മജ്ലിസ് പരിപൂർണമായും സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. നമ്മുടെ ഈ മജ്ലിസ് പരിപൂർണമായും സ്വീകരിക്കുമാറാകട്ടെ എന്ന് നമ്മൾ പലപ്പോഴും ദുആ ചെയ്യുമ്പോൾ അതിനർത്ഥം ഈ മജ്ലിസുമായി ബന്ധപ്പെട്ട് ആരൊക്കെ എന്തൊക്കെ പ്രയാസങ്ങൾ പറഞ്ഞിട്ടുണ്ടോ, ആരൊക്കെ എന്തെങ്കിലും വിഷമങ്ങൾ പറഞ്ഞ് വന്നിട്ടുണ്ടോ, ഇതിനുമായി ബന്ധപ്പെട്ട് ആരൊക്കെ കഷ്ടപ്പെട്ടിട്ടുണ്ടോ അവർക്കെല്ലാം ഇതിൻ്റെ ഇജാബത്ത് ലഭിക്കും എന്നുള്ളതാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പൂർണ്ണമായും പരിപൂർണമായും നമ്മുടെ ഈ മജ്ലിസ് സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് അവസാനം നമുക്ക് ആത്മാർത്ഥമായി ഇൻഷാ അല്ലാഹ് കഅബയിൽ വെച്ച് തന്നെ കഅബയുടെ മുന്നിലിരുന്നു കൊണ്ട് ദുആ ചെയ്യാൻ വിനീതന് സാധിച്ചിട്ടുണ്ട്. ആ ദുആ ഇൻഷാ അല്ലാഹ് ഇതിൽ വരും. നിങ്ങളൊക്കെ ആത്മാർത്ഥമായി ആമീൻ പറയണം. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. بسم الله الرحمن الرحيم يا الله يا الله يا رحمن يا الله يا رحيم يا الله يا ملك يا الله يا قدوس يا الله يا سلام يا الله يا مؤمن يا الله يا مهيمن يا الله يا عزيز يا الله يا جبار يا الله يا متكبر يا الله يا خالق يا الله يا بارع يا الله يا مصور يا الله يا غفار يا الله يا قهار يا الله يا وهاب يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا عليم يا الله يا قابض يا الله يا باسط يا الله يا خافض يا الله يا رافع يا الله يا معز يا الله يا مذل يا الله يا سميع يا الله يا بصير يا الله يا حكم يا الله يا عدل يا الله يا لطيف يا الله يا خبير يا الله يا حليم يا الله يا عليم يا الله يا غفور يا الله يا شكور يا الله يا علي يا الله يا كبير يا الله
يا حفيظ يا الله يا مقيت يا الله يا حسيب يا الله يا جليل يا الله يا كريم يا الله يا رقيب يا الله يا مجيب يا الله يا واسع يا الله يا حكيم يا الله يا ودود يا الله يا مجيد يا الله يا باعث يا الله يا شهيد يا الله يا حق يا الله يا وكيل يا الله يا قوي يا الله يا متين يا الله يا ولي يا الله يا حميد يا الله يا محصي يا الله يا مبدع يا الله يا معيد يا الله يا محيي يا الله يا مميت يا الله يا حي يا الله يا قيوم يا الله يا واجد يا الله يا ماجد يا الله يا واحد يا الله يا أحد يا الله يا صمد يا الله يا قادر يا الله يا مقتدر يا الله يا مقدم يا الله يا مؤخر يا الله يا أول يا الله يا آخر يا الله يا ظاهر يا الله يا باطن يا الله يا والي يا الله يا متعالي يا الله يا بر يا الله يا تواب يا الله يا منتقم يا الله يا غفو يا الله يا رعوف يا الله يا مالك الملك يا الله يا ذا الجلال والإكرام يا الله يا مقسط يا الله يا جامع يا الله يا غني يا الله يا مغني يا الله يا مانع يا الله يا ضار يا الله يا نافع يا الله يا نور يا الله يا هادي يا الله يا بديع يا الله يا باقي يا الله يا وارث يا الله يا رشيد يا الله يا صبور يا الله الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد ليس كمثله شيء وهو السميع البصير اللهم إني أسألك وأتوسل إليك بسيدنا ومولانا محمد صلى الله عليه وسلم وبسيدنا أبي بكر رضي الله عنه وبسيدنا عمر رضي الله عنه وبسيدنا عثمان رضي الله عنه وبسيدنا علي رضي الله عنه وبسيدنا طلحة رضي الله عنه وبسيدنا الزبير رضي الله عنه وبسيدنا عبد الرحمن رضي الله عنه وبسيدنا سعد رضي الله عنه وبسيدنا سعيد رضي الله عنه وبسيدنا أبي عبيدة رضي الله عنه وبسيدنا خنس رضي الله عنه وبسيدنا رقم رضي الله عنه وبسيدنا نسة رضي الله عنه وبسيدنا إياس رضي الله عنه وبسيدنا إياس رضي الله عنه وبسيدنا أنيس رضي الله عنه وبسيدنا أنس رضي الله عنه وبسيدنا أبي رضي الله عنه وبسيدنا سعد رضي الله عنه وبسيدنا أوس رضي الله عنه وبسيدنا أوس رضي الله عنه
وبسيدنا بلال رضي الله عنه وبسيدنا بجير رضي الله عنه وبسيدنا بحاث رضي الله عنه وبسيدنا بسبست رضي الله عنه وبسيدنا براع رضي الله عنه وبسيدنا بشير رضي الله عنه وبسيدنا بشر رضي الله عنه وبسيدنا تميم رضي الله عنه وبسيدنا تميم رضي الله عنه وبسيدنا تميم رضي الله عنه وبسيدنا ثقف رضي الله عنه وبسيدنا ثعلبة رضي الله عنه وبسيدنا ثابت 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 رضي الله عنه وبسيدنا ثعلبة رضي الله عنه وبسيدنا ثعلبة رضي الله عنه وبسيدنا جابر رضي الله عنه وبسيدنا جابر رضي الله عنه وبسيدنا جبير رضي الله عنه وبسيدنا جابر رضي الله عنه وبسيدنا جبار رضي الله عنه وبسيدنا حمزة رضي الله عنه وبسيدنا حاطب رضي الله عنه وبسيدنا حاطب رضي الله عنه وبسيدنا الحسين رضي الله عنه وبسيدنا الحارث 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 رضي الله عنه وبسيدنا حارثة رضي الله عنه وبسيدنا حارثة رضي الله عنه وبسيدنا الحارث رضي الله عنه وبسيدنا الحارث رضي الله عنه وبسيدنا الحريث رضي الله عنه وبسيدنا الحباب رضي الله عنه وبسيدنا حبيب رضي الله عنه وبسيدنا حرام رضي الله عنه وبسيدنا حمزة رضي الله عنهم عليهم رضاهم والعطايا ورحمة ونعم وآلاء من الحق تسرع صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية وبسيدنا خالد رضي الله عنه وبسيدنا خباب رضي الله عنه وبسيدنا خباب رضي الله عنه وبسيدنا خنيس رضي الله عنه وبسيدنا خريم رضي الله عنه وبسيدنا خولي رضي الله عنه وبسيدنا خوات رضي الله عنه وبسيدنا خداش رضي الله عنه وبسيدنا خراش رضي الله عنه وبسيدنا خارجة رضي الله عنه وبسيدنا خلاد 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 رضي الله عنه وبسيدنا خالد رضي الله عنه وبسيدنا خليد رضي الله عنه وبسيدنا خليفة رضي الله عنه وبسيدنا خبيب رضي الله عنه وبسيدنا ذي الشمالين رضي الله عنه وبسيدنا ذكوان رضي الله عنه وبسيدنا ربيعة رضي الله عنه وبسيدنا ربيعي رضي الله عنه وبسيدنا رفاعة رضي الله عنه وبسيدنا رافع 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 رضي الله عنه وبسيدنا رفاعة رضي الله عنه وبسيدنا رفاعة رضي الله عنه وبسيدنا رفاعة رضي الله عنه وبسيدنا راشد رضي الله عنه وبسيدنا الربيع رضي الله عنه وبسيدنا رخيلة رضي الله عنه وبسيدنا زيد رضي الله عنه وبسيدنا زيد رضي الله عنه وبسيدنا زيد رضي الله عنه وبسيدنا زياد رضي الله عنه وبسيدنا زياد رضي الله عنه وبسيدنا زياد رضي الله عنه وبسيدنا زيد رضي الله عنه
وبسيدنا زيد رضي الله عنه وبسيدنا زيد رضي الله عنه وبسيدنا السائب رضي الله عنه وبسيدنا سالم رضي الله عنه وبسيدنا سبرة رضي الله عنه وبسيدنا سنان رضي الله عنه وبسيدنا سهيل رضي الله عنه وبسيدنا سويبت رضي الله عنه وبسيدنا سعد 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 رضي الله عنه وبسيدنا سلمة رضي الله عنه وبسيدنا سلمة رضي الله عنه وبسيدنا سلمة رضي الله عنه وبسيدنا سالم رضي الله عنه وبسيدنا سهل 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 رضي الله عنه وبسيدنا سهيل رضي الله عنه وبسيدنا سعد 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 رضي الله عنه وبسيدنا سماك رضي الله عنه وبسيدنا سفيان رضي الله عنه وبسيدنا سراقة رضي الله عنه وبسيدنا سراقة رضي الله عنه وبسيدنا سليم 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 رضي الله عنه وبسيدنا سليط رضي الله عنه وبسيدنا سنان رضي الله عنه وبسيدنا سواد رضي الله عنه وبسيدنا سواد رضي الله عنه وبسيدنا شجاع رضي الله عنه وبسيدنا شماس رضي الله عنه وبسيدنا شريك رضي الله عنه وبسيدنا صفوان رضي الله عنه وبسيدنا صهيب رضي الله عنه وبسيدنا صبيح رضي الله عنه وبسيدنا صيفي رضي الله عنه وبسيدنا الضحاك رضي الله عنه وبسيدنا الضحاك رضي الله عنه وبسيدنا ضمرة رضي الله عنه وبسيدنا طليب رضي الله عنه وبسيدنا الطفيل رضي الله عنه وبسيدنا الطفيل رضي الله عنه وبسيدنا الطفيل رضي الله عنهم عليهم ثناء والهناء وعزة ونور وأضواء تضيع وتلمع صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية. وبسيدنا عاقل رضي الله عنه وبسيدنا عبيدة رضي الله عنه وبسيدنا عمير رضي الله عنه وبسيدنا عمير رضي الله عنه وبسيدنا عبد الله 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 رضي الله عنه وبسيدنا عثمان رضي الله عنه وبسيدنا عقبة رضي الله عنه وبسيدنا عقبة رضي الله عنه وبسيدنا عكاشة رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عمار رضي الله عنه وبسيدنا عمرو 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 رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عمارة رضي الله عنه وبسيدنا عويم رضي الله عنه وبسيدنا عياض رضي الله عنه وبسيدنا عباد رضي الله عنه وبسيدنا عبيد رضي الله عنه وبسيدنا عبيد رضي الله عنه
وبسيدنا عبيد رضي الله عنه وبسيدنا عبد الرحمن رضي الله عنه وبسيدنا عبد الله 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 رضي الله عنه وبسيدنا عاصم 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 رضي الله عنه وبسيدنا عوف رضي الله عنه وبسيدنا عمير رضي الله عنه وبسيدنا عمير رضي الله عنه وبسيدنا عمير رضي الله عنه وبسيدنا عمارة رضي الله عنه وبسيدنا عبيد رضي الله عنه وبسيدنا عبد الرب رضي الله عنه وبسيدنا عبدة رضي الله عنه وبسيدنا عبد الله رضي الله عنه وبسيدنا عبد الله رضي الله عنه وبسيدنا عمرو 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 رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عائذ رضي الله عنه وبسيدنا عصمة رضي الله عنه وبسيدنا عصيمة رضي الله عنه وبسيدنا عبس رضي الله عنه وبسيدنا عباد رضي الله عنه وبسيدنا عباد رضي الله عنه وبسيدنا عبد الله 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 رضي الله عنه وبسيدنا العجلان رضي الله عنه وبسيدنا عتبان رضي الله عنه وبسيدنا عتبة رضي الله عنه وبسيدنا عتبة رضي الله عنه وبسيدنا عتبة رضي الله عنه وبسيدنا عقبة رضي الله عنه وبسيدنا عقبة رضي الله عنه وبسيدنا عدي رضي الله عنه وبسيدنا عطية رضي الله عنهم عليهم سرور والفخار وتحفة وجود وإحسان تزيد وترفع صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية. وبسيدنا غنام رضي الله عنه وبسيدنا الفاكه رضي الله عنه وبسيدنا فروة رضي الله عنه وبسيدنا قدامة رضي الله عنه وبسيدنا قتادة رضي الله عنه وبسيدنا قطبة رضي الله عنه وبسيدنا قيس رضي الله عنه وبسيدنا قيس رضي الله عنه وبسيدنا قيس رضي الله عنه وبسيدنا كعب رضي الله عنه وبسيدنا كعب رضي الله عنه وبسيدنا لبدة رضي الله عنه وبسيدنا مهجع رضي الله عنه وبسيدنا مالك رضي الله عنه وبسيدنا مالك رضي الله عنه وبسيدنا مدلاج رضي الله عنه وبسيدنا مصعب رضي الله عنه وبسيدنا معمر رضي الله عنه وبسيدنا مرثد رضي الله عنه وبسيدنا المقداد رضي الله عنه وبسيدنا مصطح رضي الله عنه وبسيدنا مسعود رضي الله عنه وبسيدنا محرز رضي الله عنه وبسيدنا معتب رضي الله عنه وبسيدنا معن رضي الله عنه وبسيدنا مبشر رضي الله عنه وبسيدنا محمد رضي الله عنه وبسيدنا المنذر رضي الله عنه وبسيدنا المنذر رضي الله عنه
وبسيدنا مالك رضي الله عنه وبسيدنا مالك رضي الله عنه وبسيدنا معن رضي الله عنه وبسيدنا معتب رضي الله عنه وبسيدنا معتب رضي الله عنه وبسيدنا مسعود رضي الله عنه وبسيدنا معذذ رضي الله عنه وبسيدنا معذذ رضي الله عنه وبسيدنا معاذ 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 رضي الله عنه وبسيدنا مالك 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 رضي الله عنه وبسيدنا مسعود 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 رضي الله عنه وبسيدنا المجذر رضي الله عنه وبسيدنا معبد رضي الله عنه وبسيدنا معبد رضي الله عنه وبسيدنا معقل رضي الله عنه وبسيدنا المنذر رضي الله عنه وبسيدنا محرر رضي الله عنه وبسيدنا مليل رضي الله عنه وبسيدنا نظر رضي الله عنه وبسيدنا النعمان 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 رضي الله عنه وبسيدنا النعيمان رضي الله عنه وبسيدنا نوفل رضي الله عنهم عليهم تحيات وفوز ومنة وفضل وإكرام تحف وتستعو صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية وبسيدنا واقد رضي الله عنه وبسيدنا وهب رضي الله عنه وبسيدنا وهب رضي الله عنه وبسيدنا وديعة رضي الله عنه وبسيدنا ودقة رضي الله عنه وبسيدنا هانئ رضي الله عنه وبسيدنا هبيل رضي الله عنه وبسيدنا هلال رضي الله عنه وبسيدنا يزيد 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 رضي الله عنه وبسيدنا أبي سنان رضي الله عنه وبسيدنا أبي مرثد رضي الله عنه وبسيدنا أبي مخشي رضي الله عنه وبسيدنا أبي كبشة رضي الله عنه وبسيدنا أبي سلمة رضي الله عنه وبسيدنا أبي صبرة رضي الله عنه وبسيدنا أبي حذيفة رضي الله عنه وبسيدنا أبي عقيل رضي الله عنه وبسيدنا أبي الهيثم رضي الله عنه وبسيدنا أبي مليل رضي الله عنه وبسيدنا أبي لبابة رضي الله عنه وبسيدنا أبي حنة رضي الله عنه وبسيدنا أبي حبة رضي الله عنه وبسيدنا أبي ضياح رضي الله عنه وبسيدنا أبي شيخ رضي الله عنه وبسيدنا أبي دجانة رضي الله عنه وبسيدنا أبي طلحة رضي الله عنه وبسيدنا أبي الأعور رضي الله عنه وبسيدنا أبي أيوب رضي الله عنه وبسيدنا أبي حبيب رضي الله عنه وبسيدنا أبي قيس رضي الله عنه وبسيدنا أبي خارجة رضي الله عنه وبسيدنا سرمة رضي الله عنه وبسيدنا حزيمة رضي الله عنه وبسيدنا أبي قتادة رضي الله عنه وبسيدنا أبي داود رضي الله عنه وبسيدنا أبي سوليت رضي الله عنه وبسيدنا أبي حسن رضي الله عنه وبسيدنا أبي اليسر رضي الله عنه وبسيدنا أبي مسعود رضي الله عنه عليهم سلام والهدايا وبحجة ولا ما دام الشمس تجري وتطلع صلاة وتسليم وأزكى تحيتي
على المصطفى المختار خير البرية. بسم الله الرحمن الرحيم. وبسائر الصحابة أجمعين رضوان الله تعالى أن تحفظنا من جميع البلايا والشرور، وأن تورثنا بقضاء حاجاتنا الفرح والسرور، وأن تجعلنا من عبادك الصالحين يوم القضاء والنشور. وصلى الله تعالى على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم كلما ذكره الذاكرون وغفل عن ذكره الغافلون. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. അൽഹംദുലില്ലാ. പ്രിയമുള്ളവരെ, അൽഹംദുലില്ലാ കഅബ ഷരീഫിലാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ ഈ മജ്ലിസൊക്കെ സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. എൻ്റെ പ്രിയമുള്ള ശുറഫ മജ്ലിസ് സംബന്ധിക്കുന്ന നിരവധി ആളുകൾ അൽഹംദുലില്ലാ എപ്പോഴും ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞവരുണ്ട്. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമായ അല്ലാഹ്, നിന്റെ ഖിബലയിലേക്ക് വന്നുകൊണ്ട് ഞങ്ങൾ ചോദിക്കുകയാണ്. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ എല്ലാ ഹലാലായ മുറാദും നീ ഹാസിലാക്കണം റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ ഈ മജ്ലിസ് സംബന്ധിക്കുന്നവർക്ക് വലിയ ഖൈറും ബറക്കത്തും നീ ഏറ്റി കൊടുക്കണം അല്ലാഹ്. വലിയ സന്തോഷവും സമാധാനവും നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, എല്ലാ രോഗത്തിൽ നിന്നും ആജിലായ താമായ ശിഫാ നീ പ്രദാനം ചെയ്യണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമായ അല്ലാഹ്, ഞങ്ങളുടെ ഈ മജ്ലിസ് പരിപൂർണമായും സ്വീകരിക്കണം അല്ലാഹ്. അഷ്റഫ എന്ന് പറയുന്ന നമ്മുടെ മജ്ലിസ് അല്ലാഹു അഷ്റഫുൽ ഖൽഖ് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങൾ ഇഷ്ടപ്പെടുന്ന മജ്ലിസാക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹു ഞങ്ങളുടെ മജ്ലിസ് സംബന്ധിക്കുന്ന എല്ലാവർക്കും വലിയ ഖൈറും ബറക്കത്തും നീ ഏറ്റി കൊടുക്കണം റഹ്മാനെ. വലിയ സന്തോഷവും സമാധാനവും നൽകണം റഹ്മാനെ. വലിയ ഇസ്സത്ത് നീ പ്രദാനം ചെയ്യണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ ചൊല്ലി അസ്മാഉൽ ഹുസ്നയും അസ്മാഉൽ ബദറും സ്വലാത്തുൽ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. ഇജാബത്തുള്ളതാക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹു ഞങ്ങളുടെ എല്ലാ കാര്യങ്ങളും നീ ഏറ്റെടുക്കണം അല്ലാഹ്. എല്ലാ കാര്യവും നീ ഏറ്റെടുക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹു ഞങ്ങളുടെ ദുആ നീ സ്വീകരിക്കണം അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ കുടുംബത്തിൽ നിന്നും മരണപ്പെട്ടു ഖബർ നീ സ്വർഗ്ഗത്തിന്റെ പൂന്തോപ്പാക്കണം റഹ്മാനെ. ഖബർ നീ വിശാലമാക്കണം അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ മരിക്കുന്ന സമയത്ത് റബ്ബേ ഈമാനോട് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന് ചൊല്ലി മരിക്കാനുള്ള തൗഫീഖ് ഞങ്ങൾക്കെല്ലാം നൽകണം റഹ്മാനെ. ആഖിബത്ത് നീ മോശമാക്കല്ല അല്ലാഹ്. ഈമാൻ അത് മരിപ്പിക്കല്ല അല്ലാഹ്. അല്ലാഹു ഞങ്ങളുടെ ശാരീരികവും മാനസികവും സാമ്പത്തികമായി എല്ലാ രീതിയിലും നീ അഭിവൃദ്ധി നീ പ്രദാനം ചെയ്യണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമായ അല്ലാഹ്, ഞങ്ങളുടെ ഈ മജ്ലിസിനെ പരിപൂർണമായും സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. ഇഖ്ലാസുള്ള ജീവിതമാക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും ഈ മക്കയിലേക്കും മദീനയിലേക്കും കഅബ ശരീഫും തവാഫും സഅയും എല്ലാം ചെയ്യാനുള്ള തൗഫീഖ് ഞങ്ങൾക്കെല്ലാം നൽകണം റഹ്മാനെ. മഖബൂലും മബ്റൂറുമായ ഹജ്ജും ഉംറയും ചെയ്യുന്ന തൗഫീഖ് ഞങ്ങൾക്കെല്ലാം നൽകണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ട അഷ്റഫായ മജ്ലിസ് സംബന്ധിക്കുന്ന എല്ലാവർക്കും അല്ലാഹു അതിനുള്ള വലിയ തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. പല ആളുകളും ഈ വിനീതനോട് ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞവരുണ്ട്. അല്ലാഹുവേ, നീ എല്ലാം അറിയുന്നവനും കാണുന്നവനും കേൾക്കുന്നവനുമാണല്ലോ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, എല്ലാ ഹലാലായ മുറാദും നീ ഹാസിലാക്കണം റഹ്മാനെ. എല്ലാ ഹലാലായ മുറാദും നീ ഹാസിലാക്കണം റഹ്മാനെ. വലിയ വിജയം നീ പ്രദാനം ചെയ്യണം അല്ലാഹ്. വലിയ സന്തോഷം നീ പ്രദാനം ചെയ്യണം അല്ലാഹ്. എന്താണ് അവരുടെ മനസ്സിലുള്ള ഹലാലായ മുറാദൊക്കെ നീ ഹാസിലാക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ ദുനിയാവും ആഖിറവും നീ വിജയിപ്പിക്കണം അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ ദുആ നീ സ്വീകരിക്കണം അല്ലാഹ്. നീ സ്വീകരിക്കണം അല്ലാഹ്. നീ സ്വീകരിക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ മക്കളൊക്കെ സ്വാലിഹീങ്ങളായ മക്കളാക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ എല്ലാ ദുനിയാവും ആഖിറവും നീ വിജയിപ്പിക്കണം അല്ലാഹ്. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. وصلى الله تعالى وسلم على خلق سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام الحمد لله رب العالمين. بحق صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم.